عظيمة. 7 أيام على رحيل أمنا، 7 ليالي والدار موحشة وخالية، 7 ليالي نفارق صوت الأم. هاي الكلمة المملوحة اللي تقول يمه يا يمه يا يمه يا يمه يا يمه. عادة العيد يمر بفرح وسرور وبهجة على الناس. الله الله، هذا العيد شلون راح يهيج آلايا ويهيج أحزان على كل من فقد أمه. يمه باكر عيد، يمه عيدنا شلون يا يمه، باكر عيد يمه. بعد يا اللي يقل عيدك مبارك، ويا اللي بالفرح وياي يتشارك يا يمه. والله الفاقد يمه يعرف شقول، باكر عيد يمه عيدنا شلون يا يمه يا حبيبه يا يمه. تصور مصباح العيد والأم ماكو بالدار، يمه يا يمه شايلة الوالدة ويست منها يا يمه. باكر عيد يمه، يمه عيدنا شلون كون على فقدك عمي العيون يا يمه. آخ آخ أنا مفارق أمي يا ناس، تدرون تدرون تدرون. أوف أوف وشالت أريد أبكي على الربوات على السرة يا حبيبة يا يمه. والله عزيزة الأم، عزيزة الوالدة يا أبويا، أريد أبكي على الربات والشالات ودمع ما ظل بعيون عميان عيني يا يمه. يمه والشالات يا وين أمنا مشت عنا، وشالات بصباح العيد تانا وماكو جاي يا يمه يا يمه. اوف يمه يمه الفرح طش وبعاد هيهات لما. عادة إذا الأم موجودة الإخوان واحد يسأل على الثاني، بس من تروح الوالدة كون ما نقول شالت والمحنة شالت وياها يا يمه، وياها ها يمنا العزيزة وين نلقاها، وحشة دارنا ظلت بليا. الفاقد أمه يعرف شقول لما الفرح طش وبعايا هيهات، لما التبدل ماي من نشتظل، لما يا الوادي مريد اليوم واليوم. لمي صحت وين اللي يرد امه علي يا يمه، تمرضت يا يمه وقلنا تشفي، صار سنين يمه نعالج وياك. الله نفز من الصبح نلقاك تبكين، يا وزف الطبيب يضيع دواك. يا يابا طبيب اتأخر عليها ويقول الدوا ما فاد بي. ما تتعوض الام يا ابويا. طبيبها تأخر عليها ما ويقول الدواء ما فاد بيها، خبره وابنها خليجي. يا يمه يا يمه بعيونه تشمر ودي، ما لام اش كثر ما جمع بي الوكيت، ما لام يا كل من شاف حالي علي، ما لام الله يساعده بالبيت. ما لأم يا يم يتيم يصير لاخوانه مية، يا يم يما وباريك احلفك بالنبي المرسل، يما وباريك ريض بريني الذمة، يا يما يا حبيبه يا يما. يما وباريك ساعة ساعة كون أخدمنيك، يما ساعة كون أخدمنك وباريك وجاز شواي من تعبك علي، يا يما يا يما. اي والله عذريني عليت صوتي عليك يا يما، اعذريني زعلتش يوم من الايام يا يما، سامحيني يا يما. اريدك تسمع هالابيات بقلبك يما، سامحيني خاف صوت بيوم عليت عليك، يما سامحيني خاف صحتي لي يا يما، يا يما وانا اتعاجز اجيك. آيا الفديتيني بروحي بالله بيشان افتديك. الله يما لا بكيت ودمعت بالعين، لا وذكرت الوالدة شقد علي، لولت لا لو ان اشعل العشرة شمع لا يا مجاز الوالدة التعبت علي. دائما الأم قلبها يم بنيتها، يا أولاد أوصيكم وصية، شتريد توصل أم، شتريد توصل والدة، يا أولاد أوصيكم وصية ببنيتي لا تنشد علي يا يم. وحقية الزهراء ما عندي قلب أقرأ هالأبيات، خصوصا هذا المقطع. يا ولدي يا ولد أوصيكم وصية ببنيتي لو تنشد علي، أنا قلوا لها ما منها جاية لن فارقتكم مو بديا يا يم. ما صدت عيوني على الباب وذكرتك، يما صدت عيوني على الباب وذكرتك، هذا البيت راح يوجع قلبك. يا يما وعرضت ببالي ضحكت، تتذكر سوالف الام ابتسامتها حكاياتها. 7 ايام يما مفارقيني وندور كل كتر بالبيت وينك، وحش البيت يما خلاف عينك. 7 ايام لها البيت خالي يما وبعيوننا وحش الليالي.